تمام دنیا شرع قرآن بہترین کتاباں، تمام کتاب لوگوں یہ حسین کتاباں، تمام کتاب لوگوں یہ حسین کتاباں. تمام دنیا شرع قرآن بہترین کتاباں، تمام کتاب لوگوں یہ حسین کتاباں، تمام کتاب لوگوں یہ حسین کتاباں. ہر ٹکیا ہر لفظ کا رحمت دے ڈل وسط رسن کو چان پیشا نازل ہر ٹکیا ہر لفظ کا رحمت دے ڈل وسط رسن کو چان پیشا نازل کتو تیا تلاوت یہ گلوارن کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں. تمام دنیا شرع قرآن بہترین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں. قرآن کو چاشی صد او چد سورت تیلو 4600 تراو چاشی تیلو. قرآن کو چاشی صد او چد سورت تیلو 4600 تراو چاشی آیات تیلو. اللہ رب العزت ڈول نازنین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں. تمام دنیا شرع قرآن بہترین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں. قرآن فکر کار آسے پاک کلام اللہ، سورت فاتحہ آسے ہر مزہ و نشفا. قرآن فکر کار آسے پاک کلام اللہ، سورت فاتحہ آسے ہر مزہ و نشفا. ڈل رحمت او برکت دے یہ رنگین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں. تمام دنیا شرع قرآن بہترین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں. قرآن حافظ شرع الہی تدعول رحمان، جنت بے پر نہ پر بقی جہنما. قرآن حافظ شرع الہی تدعول رحمان، جنت بے پر نہ پر بقی جہنما. ولا یہ نشنا عجیب لونگین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں. تمام دنیا شرع قرآن بہترین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں، تمام کتاب لوگوں چاہیے حسین کتاباں. کوچا اولی سورت شی سورت بقرہ، اللہ ڈاور دجی سے رحمان او تو حشرہ.
اونچا اولی سورت شی سورت بقرہ اللہ ڈاول دجی سے رحمن اتوها شرع فضل الرحمن دل حرس تزکن کتابا تمام کتاب لوکو چی حسن کتابا فضل الرحمن دل حرس تزکن کتابا تمام کتاب لوکو چی حسن کتابا تمام کتاب لوکو چی حسن کتابا تمام دنیا شرع قرآن بہترین کتابا تمام کتاب لوکو چی حسن کتابا تمام کتاب لوکو چی حسن کتابا تمام دنیا شرع قرآن بہترین کتابا تمام کتاب لوکو چی حسن کتابا تمام کتاب لوکو چی حسن کتابا تمام کتاب لوکو چی حسن کتابا